حبيب الله. الحمد لأهله، الصلاة والسلام لأهلها. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام القديم والفرقان الحكيم: محمد رسول الله. قال النبي صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وبارك وسلم: اسمي في السماء أحمد، واسمي على الأرض محمد. آمنت بالله، صدق الله العظيم، وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد النبي التهامي وعلى آله وأصحابه وأزواجه وبارك وسلم. لوگو، دین اسلام دے ٻیڑے تے جنہاں پتر علی دا چڑھدا، گھٹ ویندا زور شریعت دا، ودھ ویندا زور کفر دا۔ تے 1,24,000 پیغمبراں دی ول کون سنڄاݨ ہا کردا۔ اے کھیر بتول دی برکت ہے، ودے ہر کوئی کلمہ پڑھدا۔ سبحان اللہ۔ حضور دی پاک بارگاہ دے اندر ہک قافلہ ہے۔ حضور مکے دی سرزمین تے تشریف فرما ہن۔ اڄݨ حضور ہجرت نہیں کیتی، اے ہجرت کنوں پہلے دا واقعہ ہے۔ انہاں قافلہ نے آ ݙسیا کہ سوہݨیا، اساں فلاں قبیلے، فلاں علاقے چوں آئے ہیں تہاݙی بارگاہ چ۔ حضور فرمایا، کم ݙسو، کیہیں کم لنگھ آئے وے؟ آہدن، سوہݨا، ساݙے علاقے دے اندر جہالت ہے، علم دا نام نشان کائنی، لوگاں کوں دین دا کوئی پتہ کائنی، قرآن کوں ہتھ لاوݨ دا طریقہ کیا ہے، نماز پڑھݨ دا طریقہ کیا ہے، وضو کرݨ دا، نرے دے نرے جاہل ہن، ایویں کورے دے کورے کاغذ ہن، ککھ پتہ کائنی۔ سوہݨا، اپݨے غلاماں دے وچوں عالم نہیں وے بھیڄیندے، جیڑھے ونڄ تے ساݙے علاقے دے اندر قرآن دا، حدیث دا درس ݙیون، لوگاں دے کالے دلاں کوں چٹا کرن۔ اندھارا جیڑھا کفر دا اندر مچیا پئے، اونکوں ختم کر تے اسلام دا نور دل وچ پیدا کرن۔ میرے پاک نبی سئیں فرمایا، ابا بھیڄ ݙیندے ہیں، کوئی ڳالھ ہے؟ حضور اپݨے غلاماں دے وچ نگاہ نبوت اٹھا کے ݙٹھے، سرکار چوݨویں چوݨویں غلام، 10 عالم گݙ کر کھڑے۔ ہݨ قبلہ قاری صاحب، جیڑھا قافلے دا سردار ہے نا، میرے پاک نبی فرمایا، انہاں 10 بندے کوں نال گھن ونڄ، اے عالم ہن، عام عالم نہیں، اے او شاناں والے شاگرد ہن جنہاں دا استاد میں آمنہ دا لال ہاں۔ کائنات دے کہیں مدرسے نہیں پڑھے، کائنات دے کہیں استاد نہیں پڑھایا، اے پڑھن میݙے کول، تے میں پڑھیا الرحمن علم القرآن۔ میݙا استاد رحمان ہے، انہاں دا استاد مدینے دا سلطان۔ میرے پاک نبی سئیں دے پیارے غلامو، 10 عالم حضور انہاں دے نال بھیڄن، گھن ونڄو۔ میرے پاک نبی فرمائے، قافلے والیو، خیال کراہے، متاں میرے بھیڄے مہماناں دی، انہاں عالماں دی قدر نہ کراہے، بے عزت پئے کراہے۔ خبردار، من وقر عالما فقد وقرنی۔ جئیں عالم دین دی عزت کیتی ہے، او ایمان رکھے، او خود نبی دی عزت کیتی۔ اے عام شخصیت تہاݙے نال نہیں ویندی پئی۔ اور میرے پاک نبی دا بڑا فرمان ہے، حضور فرمائے، من سب عالما فقد سبنی، جئیں عالم دا گلہ کیتے، او اے نہ آکھے جو میں محض عالم دا گلہ کیتے۔ حضور فرمائے، او ایویں آکھے میں خود مصطفیٰ دا۔ حضور فرمائے، اے بہت وݙی قدردان شخصیت تہاݙے نال ویندی پئی ہے، ایندی قدر کراہے، عزت کراہے۔ ٹھیک ہے سوہݨا، ٹر تے چلے ڳئے گھن تے عالماں کوں۔ راوی فرمیندن، او جیڑھے بدبخت قافلے والے ہن نا، او عاشق نہ ہن، منافق ہن۔ انہاں دا اندر ہور ہا، ٻاہر ہور ہا۔ حضور دے سامݨے ہتھ ہی چمدن، پیر ہی چمدن۔ جیڑھے ویلے پہاڑ دے ݙوجھے پاسے ڳئن، اٹھ عالماں کوں انہاں اتھیں ونڄ تے قتل چا کیتا۔ اٹھ عالم شہید تھی ڳئے، ہݨ باقی بچ ڳئے ݙو۔ 10 ہن نا، 10 چوں اٹھ شہید تھی ڳئے، باقی بچ ڳئے ݙو۔ ہݨ جیڑھے ݙو ہن، انہاں کنوں پچھدے کھڑن، ہاں بھئی، کلمہ نبی دا چھڑیندے وے یا تہاکوں ہی مار گھتوں؟ ول اڄ دا مسلمان ہووے ہا کمزور ایمان والا، اے تاں ولا آکھے ہا نا، بھئی چلو میں کلمہ چھوڑینداں، جان تاں بچدی ہے، کجھ ݙیہاڑے جی تاں گھنساں، لیکن حضور دے غلام ہن، کامل مومن ہن، صحابی رسول ہن، جنہاں دے واسطے رب دا قرآن فرماوے، اللہ فرماندے، رضی اللہ عنہم ورضوا عنہ، اے تاں او جوان ہن جیڑھے میں رب دے اتے راضی ہن، میں رب انہاں دے اتے ہی راضی ہاں۔ یک زبان ݙوہاں جواناں جواب ݙتے، بدبختو، ساݙے اٹھ بھرا شہید کیتے وے، کلمے دے بھرا ہن، ساݙے مسلمان بھرا ہن، اٹھ مار گھتے وے۔ جے کلمہ انہاں نہیں چھوڑیا تاں کلمہ اساں ݙو مسلمان ہی نہیں چھوڑیا۔ جیڑھا سلوک کرݨے کرو، اساں کلمہ نہیں چھوڑ سڳدے۔ میرے پاک نبی سئیں دے پیارے غلامو، ݙوہاں دے وچوں گھن تے پچھوں رکا ٻدھ تے لعنتی ابو جہل دے کول، ایں قافلے دا سردار ابو جہل ہا، جیڑھے ویلے گھن تے آ ڳئے، قبلہ 10 گھن تے آئے ہاسے، اٹھ کوں شہید کیتے سے، ݙو بچ ڳئے، کلمہ نہیں چھڑیندے۔ انہاں ݙو دے وچوں ہک دا ناں حضرت خباب ہے، ٻئے دا ناں حضرت عمار بن یاسر ہے۔ جناب والا جیڑھے ویلے گھن تے آئے، اے لعنتی اپݨے تخت دے اتے ٻیٹھا ہا، طبیعت دا فرعون تے نمرود بݨیا ٻیٹھا ہا۔ فرعونی لہجے دے اندر پچھݨا کیتے سی، اے نبی دا کلمہ چھڑیندے وے یا کائنا؟ حضرت خباب تے حضرت عمار بن یاسر جواب ݙتے، کائنات چھٹ سڳدی ہے، پیو ماء چھٹ سڳدے، بھیݨیں بھرا چھٹ سڳدن، اپݨی جان تاں قربان کر سڳدے ہیں، لیکن حضور دی ذات نہیں چھٹ سڳدے۔ حضور دا کلمہ ہک دفعہ پڑھ گھدے سے، ساݙا سودا حضور دے عشق والے بازار وچ تھی ڳئے۔ ہݨ ہک جان کیا، اللہ لکھ جان ݙیوے، لکھ جان کیا، اللہ کروڑ جان ݙیوے، حضور دے ناں تے قربان ہے۔ اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت الشاہ امام احمد رضا خان فاضل بریلوی فرماتے ہیں، تیرے نام پر میں کروں جاں فدا، یا رسول اللہ، تیرے نام پر میں کروں جاں فدا، ایک جاں نہیں دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی بھرا، کروں کیا کروڑوں جہاں نہیں۔ فرمایا، کلمہ نہیں چھوڑ سکدا۔ اوں آکھیا، اے بلدا کڑاہ، اے اپݨا بھا دا چخا تیار کرو، کڑاہ رکھو، تیل وچ پاؤ، گرم کرو، جیڑھے ویلے گرم تھی ونڄے میرے کول اطلاع بھیجو۔ انہاں آکھیا سئیں ٹھیک ہے، چیلے کھڑے ہن، کہیں دیر ہی بھلا وقت سردار دے اڳوں آ ڳئے۔ کئی مݨ لکڑ کوں بھا لڳ ڳئی ہے، اتا اپݨا اتلے پاسوں جیڑھا ہے نا، او کڑاہ رکھیج ڳئے وݙا، وچ تیل ہی پویج ڳئے، تیل گرم تھی ڳئے۔ بندے اطلاع ݙتی، سئیں، بھا دے شعلے تاں آسمان نال ڳالھیں پئے کریندن، او تیل بالکل گرم ہے، پتھر جو سٹو اوہی سڑ تے سواہ تھی ونڄے۔ آؤ، اے آئے، حضرت عمار بن یاسر کوں سامݨے کھڑے، حضرت خباب کوں سامݨے، آہدے، اے کڑاہ ݙیہدے پئے وے، موت تیݙی سامݨے ہے، ہݨ ہی آکھیا منو چا، نبی دا کلمہ چھوڑو چا، میرے بھتریجے کنوں رخ بدلاؤ چا، میں شادی دی